طاهر دولت‌دوست از روستای گوشکولی. امروز نهار شمره دعوت بوکودم، پنیر بابی چاکودم، بازار عصرانه هم شمره نون خلفا چاکودم، با تخم مرغ و دوشو و مغز گردو. شیمی عصرانه. می کدو بوشورم، می بشکنم، شمره خلفا نون چاکونم. کدو امی باغ میان ایشه، امی خودم کاریمی. امی مار، امی پیر، خلاصه ایجور کارونه بوکوده، امره هم یاد بده. امون هم اوشانه راه بوشوییم، اوشانه کارونه کونیم. این حاصل امی دست. آفرین. اینجا کمتر. کدو همانه باشه. نصف پچیمی. درستان بعداً پچه اینه میارم همه استفاده کنه. چون همه قابل خوردنه. درست بابوچی همه قابل خوردنه. بسم الله الرحمن الرحیم. خدایا، ممنونیم از تو. ماشاءالله. خدایا، شکره. ایتو دانه ترف فوکونی. ماشاءالله، چه نعمت خدا بین. چه بزرگو ترف بیه. کوچی کوچی. اینم سیاه ترف. نارنج بچینیم، امی ترف نارنج بزنیم، امی غذا نارنج بزنیم، نارنج محلی، آبدار، خوشمزه. این آرد برنج. این آرد گندم. بله، آرد گندم و آرد برنج خشک نبه، نون نرم به. اینه مقدار دارچین. اینم خلفه. سه قاشق هم شکر. کم بوبو دوباره دوکونیم. ده الان خمیر. 1 ساعت بمانی، ورز بایی، بعد نان چاکونی. بروش بزنیم. نهار شمره پنیر دیبی چاکونیم. این پنیر گوسفندی. سس پنیر. می مایتابه بنم، مایتابه اندازه ایسه. الان دیم بالا یک کمی سرخ بی. دمی تخم مرغ آماده کنیم. سه تا تخم مرغ، دو تا هم شاید بزن، دو نفره یه تا تخم مرغ شاید بزن. تعداد خانوار. خانوار بیشتر سه تا تخم مرغ، چهار تا. کمتر دو تا. بعد می خاله، ایده شاده ده خاله داشتیم، اسم بو گلبهار. این بو خاله گلبهار دی. خاله گلبهار. اون بومه امی خانه بوته آقا مشربانو، تو چرا چنه کنی؟ داماد اینو دوست داره، ای پنیر بافی دوست داره. بوته خاله تو بومه نهار امر با پنیر بافی چاکونی. مو شما شوید چینم، همه چی هست. بوشو شوید بشه، بوشو فکر تخم مرغ، سجاره تخم مرغ برده. پنیر همیشه، ای پلو نقلدان شوراگودی داشتیم. همیشه پنیر انا. خلاصه پنیر برده همه بروش بروش بوکوده. مو می خاله دست بدیم ده یاد بیتم. یاد بیتم، من آجا، مو تر از مهمان همش پنیر دیوی چاکونم. بعدم باز همش اینه پنیر دیوی چاکونم. فصل بهار، مثلاً فصل بهار بوده، سما بهار فصل او پنیر بوده. ما باغ مینم شویدم دو تر شوید، یه مو یاد بیتم ده اینه خوش گذاشته ده. اینه پنیر بافی چاکودم. پلا امرا خوردیم. نون ما پلا نون کو درکار. وسی بیشیم لیلومن دو نون ایریم بر. نون نه نه. پلا بودی. نهار وسی ببوشیم. سماسری بیشتیم. نهار ببوشیم. آغوز بشکنیم. کال باغلو زیتون بیریم. یه کاسه پلا خوریم. الان نخورده مرده داریم. آقا خوریم شو این کارم بودیم ده. خلاصه هیچ، می پیر وسی همین غذا خوب. ده مو 10، 15 ساله بوم، خلاصه هی آشپزی یاد بیدم، بیشتری غذا ده مو شد. ده می مار بیچاره نجات پیدا بوده دوزی. ده اون ده زاد غذا چره ده. مو ده خلاصه اینه دیل باغ منا مره وسایل اردی. هرچی روغن 5 کیلویی و لاغه مره نا اردی. منم ده نامردی نوکودم. هرچی غذا خوشمزه بو، شوم آشپزون دس یاد گیتم، اما اینه غذا چاودم. مو بیشتری آشپزون دس یاد گیتم. هر جا شوم آشپزی سرفامج بیم ده. شوم سرفامجی که اینو امرا مثلاً آغوز واسی بزویم، وته همه واسی مو آغوزون مو بررسی بوکونم. وته تایید هرچی بوته، اون خلاصه تایید کوده. بعد اوشان همی امرا دوا گیته. تو جو آغوز سویه، اوشان ایتا آغوز 10 بار سوزد، خلاصه خوب درآرده. آغوز سوزیم، زیم نمکاری میان، آغوز نترکسی، ده اون تایید بویدی. بعد اوشان هی سوزیم نمکاری میان، آغوز ترکسی. هی سوزیم نمکاری میان، آغوز ترکسی. هر روز همه ترب خورمی، آب نارنج زنیمی. شوم نهار رنده زنیمی، دندون نداریمی. آب نارنج گیریمی. فشار جیره ره، قند جیره ره. این خاچ کونیمی. امی درخت سر بچه. تکونیم امی کاشه بارین شما. صدیق نخوره. ناز بداشته ده، چی بو؟ یه دانه بزرگ. الان خم آرد بوکوده درم. آرد گندم. اینم امی خمیر. اینم امی نانچه. ده واردن. الان ده واردن. اما نانچه. نانچه قدیمی. اون موقع قربانان دست هم شد. صبح چه 8 نفر، 7 نفر، 8 نفر، هوا بسی قربانان جانیم. صبحانه بخورده. هر روز، دیروز درمیان. دی نون کن ناوی، بسی پلا ببوشیم. بسی قربانان جانیم. شو ده خیس کنیم، برنج آرد بکنیم، خمیر بیریم بنیم. صبح بشیم فالخانه می. و با آتش آوه. آتش سوتی زغال سر پیله، پیله. ایتو سراغ بردیم، تو سراغ پر نان هریم. ده بی‌بی جان. آفرین، چه بادی بوده. یواش خانم، آقا خانم. آماده. آفرین، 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 آفرین. خدا. الان نانچی بو رد آمه، یعنی گوشتی تا نانچی بو. چه تو 50 دونه جدا بسی چای. آفرین. خوشگله من. اینم خلفانونه. همه چاودیم. الان خوایم روغنه، اردک مرغانه. آغوز مغز. بعد دوشو هم محلی مخور چاودم. دست‌پخته می‌شه. دوشو محل انگور. بفرما آقای حسین. گردو خوری، دوشو خوری، مغز گردو خوری. دوشو هم دوخونه بده. تی نونه بده. تو زحمت ندیدی. ده بهترین غذا ده. دوشو وریمی، مغز گردو وریمی، تخم مرغ پجیمی، عصرانه، عنوان عصرانه. از تهران تر مهمه، یعنی زاکان هده. خلاصه هم زاکان هده، همنم صبح برسیمی نون خلفه چاکونیمی، با مغز گردو، با تخم مرغ محلی و اردک مرغانه پچیمی، خلاصه صبحانه خوریمی. یه صبحانه کامل ایسه. تا ساعت 2 هم نهار نخوری، در اصلاً غذا اشتها تی به غذا نداری. خیلی غذای خوب ایسه. بسم الله الرحمن الرحیم. بعدم بگو یا الله داره اینو جوره می‌شه. ها، تو بده. بسم الله الرحمن الرحیم. آها، تی سر گناه کن، تی سر گناه کن. بخوری دره، سرما خوری خوبه بی. سلامت بی انشالله، تندرستی بی دره. عافیت بی. نفس بکش، نفس نمیاد، نفس عمیق. نفس بکش، نفس بکش. ایشتو نفس بکش، ایشتو نفس بکش. آها. خوبه، بیا، چی خوشگله با، بیا، بیا.